አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሰላም ቅዱሳ እግዚአብሔር ሰላም ሳሃትኩም ይሁን በጣም አሪታ ቆርስ ለዘለ ደገ ይወጽ እዳለ ስለዘለ ኸ ትርዱ ለይኹም እግዚአብሔር ይመስገን ለም አልትንሪኦ ዘር ያዳም ዶ ዋላስ ወልድ እግዚአብሔር ዝብል ክንሪኢና ወንጌል ዮሐንስ 1:12 ወይታ ኢየሱስ ከምዚሉ ናብቶም ናቱ መጽ ናቱ ዝሎም ደሎ ንሕና ይኮንና እስራኤላውያን አይሁድ አይተቀበሉን ዳህርና ባና መጽ አሕዛብ ነቶም ተቀበሉ ወይ ብሽኡ ብስሙ ንዝኣምኑ ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ ይኣትብል ረይዋ ተቓል መሰል ስልጣን ሓይሊ ሃቦም ከምቲ ልቀ ፅዒራ ሰበይቲ ትወልድ ኣብ መስቀል ፅዑር ወለዶም ሕጂ ኣብዚኣ ዝተውዕሉ ጎይታ የሱስ ካብቲ ሓደ ካብ ሰዓት 9 ንጎሆ ክሳዕሳዕ 3 ምሸት ን3 ን6 ሰዓት ኣብ ሰቃይ ዝነበረሉ ምኽንያት ካብ ዘርአ ኣዳም ከውፃና ኢሉ እዩ ንሕና ዘርአ ኣዳም ኢና ነርና እዚ ማለት ሰይጣን ዘለዎ መርገም ዘለዎ ሕማም ዘለዎ ተባላሸው ዘርኢ ካብዛ ዘርኢ እዚ ኣኸጋላግለና ናቱ ዘርኢ ኽበና ኢሉ ተሰቂሉ ቀዳማ ዮሐንስ 3:9 መፅሓፍ ቅዱስ ዛረብ ኩሉ ዘርኢ ኣምላኻኡ ስለ ዘለዎ ውሉድ ኣምላኽ ሓጢኣት ገብር ኣይኮነን እዩ ስለዚ ንሕና ዘርኢ ኣዳም ኣይኮነን ተሳናቢትና ይነኸው ንሕና ውሉድ እግዚኣብሄር ኢና ዓለም ዘርኢ ኣዳም ኣላ ክርስቶስ ተቐቢላቱ ከዓ ትመሰል ውሃባ ስለዚ ውሉድ ኣምላኽ ኢና እምበር ዘርኢ ኣዳም ኣይኮነን አብትናትና ማይንሰት የስ ከምሰብ ዘራ አዳሚና ተልና ፉሊያት ስለዘይኮንና መርገምን ሓጢያትን ሰይጣን አብልዕልና አሎ ይልና ነውጀልና ስለዚ ብዛዕባ ኢየሱስ ክዛርኮሉ ወደ አዳም ይመስሎም ነበረ ይመስሎም ነበረ ብስም ኢየሱስ ክርስቶስ ዘቃል ዚአሕዝዋ ንስኻትኩም ዘርኢ አዳም አይኮንኩም ዘርኢ ክርስቶስ ይኹን ካብ ዘርኢ አዳም በረከት መርገም አለ ካብ ዘርኢ ክርስቶስ በረከት አለ ከምዚ ወልደ ድሐይ ውሉድ አምላኽ እምበራነ ዘርኢ አዳም አይኮንኩም ዘርኢ ይቀይረ مسرته قيره بسم يسوس كريستوس امين مدباتنا دحر حبرتا خقصليو نا اغزابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لو ممعلتي انريو نا اغزابير حساب ملخت مدحان سلازخونه نخل سو كتب صح ودل يالخ كنصدق انتي كنغبر علينا زبل بمسرته كنفلطون كردون زغبان حقي كلت عين صدقي يدلو رومي 10 معراف كاب 1:4 ፊሊጲ 3 ምዕራፍ ካብ 5:10 ተቀሚጠን ኣለዋተን ጽድቅቲን ቀዳማይ ዓይነ ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይባሃል ሰብ ዝገብሮ ጽድቂ ጌሩ ዘምጾ ጽድቂ ካልኣይ ዓይነ ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1:6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሕዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትርኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1:4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መጽሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና
أب ناي بيت مرت خون أب سرح خون أب سرح علم خون خل أب هاي ما نتاو سلطان خون خل أب سلطان مهلاونا نتاني أملاخ تصدق أيه بنا من قست أملاخ أيتونا إذا دبل كخم جبر هوارت عشرة براك أو حدس أربعة أو كارنيروس بع سلطان نيريز بلوك جين من قست أملاخ كأتوني أملاخ تصدق قبل كأيت خاله روماو سباي كأماتو شام نعبر فرسي دشة قال لك تروماو سباي نيوس تدي قبل نفس ماي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكلنا ناس لتمكحنا مجنزب دتو اب هابت دتو هابتن جنزب انطريت نواتن اتمنى وابره اور واستوا تصقبر خيل خون اب زحصر هيوت منجس سماي كتو كان املاح صرق هو بكا كنا كدني ماركوس 10 معرف رايو خب حموشه جميركم تهابتام سباي كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خده يزلوك يسوس دحري تزارب رايو اب هابتم زو كل جنزب زلوم هبتي هبتي كون انت تصلي دلو اب غنزبم زو كلو خمز دي خده سبعي منغست املاح كم زي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نطبي حمشاي نطبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغست سماي نبل نو نو مصحح قدس وانجيل يوحنس حمشاي معرف شادش معرف تاع يدبل كزارو كلو بجلصي ودي زلوه هيوت الله وانجيل يوحنس 3:36 ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر ني هيوت كتو ايري اني وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوت الله تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوت الله ده حرت زربا زربا غويتا يسوع كرسوس اتي ود املاح سلازي امنه جن درو تفريد ولو وانجيل يوحنس 3 15:17 بود زي امن حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلو تفريد ولو معدلالو ود هو خمسة فر زي انا صافوت سلازي قدسان تاي نبلالنا ايمن نا اغزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم نا املاح عين صدق دا خمي كرنا نقبل انا خال استوع علتاي لكم انتوي تقدامي سريحك تمصيا موزم صدقنا دبهالو خدا صبو موزم دصرق سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حي شقون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي داكل ابتنا اغزابير صعدا زفان داكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بالكم ايوب 25 ناتو خبدت كرد انامو او اوغاز كخت قرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سب ناب اطور يلخ اتخم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الرئي ايوب 25 كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدأ كميل قد ما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشن قايده سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختون او قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان اب قدمي صريت يكونتن لك برهانات بمول ازد مي قندر اخوان قدمي صحت ايكونن يعني تجزي أبير حتى أتنم رأي صوري هاتين أين أي سب أين أي سب كوينا أين أي سنة تجيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتري بتوكا تاني أملاك صدق خدا غم يكون كبلا زي أدولكو يسوس وانجيل يوحنس 10:45 أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس 10:21 شو مونتن أتو متصعرو انتاي نغبر نصعر منغست سماي كتاتو انتاي كتغبرو تصعرو صرك املاك تقبلو غط املاك كتريو ابز مدر تصعرو زلهم اي كانيلو ناباي نوع مجمره انا خعرفكم سلازي غبر حوارات 4 10 تخلته بوو كندحن ان خال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كتو ياتبل مدحان بحد خال كتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك كازبل ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا ابدق سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبل لك كازبل هبل ليلو
لو ما أنا يسوس قبل خلية سرحي فتصن قبرني نتلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم زو تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبو تركي نبل بخخت متيع سمينات كخون أبينا يبو تحليهم إذا الزوزارة ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكون ناي تمسحب حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عبدي أخ ذكروا هي ودرخبكم لا معلت خوينا أخ ذكر الدليل كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخ سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بعفيكا يمسكرا اللوخ قويتا يسوس هي ودكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كوينيه بسم يسوس امين زغبر كاز باملاخ يسوس كرستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوكاس 173 ترينا 574 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالة شو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حادي نكريستيانات موغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسرد جن نفرحات نايقزار اسمال سألوو اقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كابتريو تداغاغامي وي كابت سمعو وي اب حلو في تاريخ كازو كاين ناكالو صوات ودكتن اب قمتي اتي نقدميت كي تخيد ما اسرت دقبر فلاطايو كاب سيطان زدالو وتمد ناي فرحات جن حزب املاح نتا زوت اول مغدي الله مصحف زارب كله قدام يوحنس 4:18 فرحات سقايت راي دمصيل الناس سقي زمبركاي كتاب فقر فصمت جنا نفرحات اوطيا تبارو مالك فصمت ملئتنا املاح فقر تردعته املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحللو يحلفون صلاي كم زيهو زعمن زردان سبجن ناي فرحات منفس الجسو كم فقد املاح نقدميتنا خد يزاربن يغبرن يسرحن يغلغلن بر بحلف تاريخو ايتحز كلاي نكريستيانات اتيت الحزم ويد ما كان من الشيطان زلك فلاصا كوناني زبلو وي كوناني امصح قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كوناني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتناي كوناني اغلغلو تيلولو مصحف زارب كله كوناني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزحسب كايو جيغا بزغبر كايو جيغا ويد خامن ودقتن اناتس داي سبات افتخاري هوني حدا حدا جيزون سبات ممهران لكيمو ويد ما اند غزار سا امرها تورمنت دا غبره زساقيكا هوينو يخوننا كايو مصحف كزار كله روميش مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب روميش 4:25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أبرم شو أنت حدقن منفس قدس مسيح خمزيلو نتوم هيوتهم أ كريستوس تصورت كونني يبلو من إلو مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كمل حنس أبا أبو سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلستة أم مسكال كعادنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لو كوني نوئي كريستوس أبكن ما أملاح سلزر أيلكا كريئلكا خلنات كامستيا ويجزابير املاخ نعاخ زي كون اقدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس لزرعي اي تخنن نخا حسكا يزلغ هايوات ناتكا يكونن ويتو يناتكا هايوات مخنيات حاتيات ني ادام ناي كريستوس يوص لزوننكا اي تخنن نخا قال يسمع باتز لاخن نزا امن ناي زل الم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقرنبر نا كنوني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ارئيو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغسب كوينو امره عند ما تخسك عند ما تنفس كنز والله اي كنني كريستوس ترى الا يي والله حدا نغير تردا مصحك زارب كله تميت سي 43 25 انا ايه سلا رئيس سيله غبن كازخول دهر حجي اي ذكروني املاح
ان سقريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرا ديكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حسوتي ام املخ بينو حق انيا خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخ متسؤو سلام ناخاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تتقمل فلاطا ازي دسحق ابزحلو في الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بل عتيتو زحزم ابغل اول منافت مجمر حدش يخونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حطيات حاسبكا بزبل نخرستيانات حمش ششميبوم نقال يوم اغان انت لكا مالتي يبلوم نقال يوم جنا خاب حقيات كاي صرخان مالتي يبلوم نقال لقال يوم زي عبخا خون كاي خا يبلوم نقال لقال يوم ناي زرق منفس على كمبر نقال لقال يوم كا بفصم سيطان اتيكا امبر السخا بفصم ني املاك تكون اي تخلي خان منتا يستحسبيلو يساق يوم كلا قراكم زفطرت اربعه تخاب حدس اربعه قايل نا ابيل قتل حساب مسوتول حساب كابندا دكوان وي كابندا ادغي عدي كاتوم صو دلي خاتوم تكونن ابزا ودقت علم سلا زلها نجدني حساب كمصاكا كحبس وعلو ما كيتن كفن وصي كبل زخل سب كم زيله كم زيله لك نجدنا ابزا ودقت علم حساب بعل خاتوم صو زيكون حساب زور ورك شيطاني جن ايو اواتي كول ابراهيم حد تعته صدق فتها عمت اطراكا سلازي غزي ابير حلف ابو صدقا بزيت حغوس طبعكا كريستوس نصدقي يفلطو نحاتيات كا يفلطو دمرو صدق خمس هنا انتي مريض كا تزارب انت جبر انبر انتي حساب مصيك حاتيات ايكونن اعدك كاين زفطرت اربعه تقب حدس اربعه قايل حساب مصي وانا ابيل قتلو املح تزاربو اذا حساب زي ايلو هو كي تجبران كي زاربان تايدا كت غزا يغباكا كميغرا جنجن سبات حساب كابي وتم كان يستقبلوا ثلاثه ودق مردعت الله بالسميس بالسميس كولي وعلو اي كون يخو اي كيدنيو حقيس لزخونه كمال على سكاي كلاي قال قال ساينس عالم ود سب كاب عرف كف كله 7% حماق اذا حسب زول لو خبيو كلاي كاب زغربك نجر اوه اذا حماق حساب بمس ان سحلخ بمبال ام نسحاخ نبريخه حاطياتها الانيو ثالثاي كابلوم التحمق حساب حاسبني نو واي كنت حاسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حما حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دلي اتل كاني ايدي كم برلكا نسماي كنت كيد تري كون يلن ابزا ودقت عالم يخا دلها كما يركا سعر اتل كاجن فز مصك حساب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو سلازي ابيلي لو قايل ابدغلات حساب حساب ما تيالا تكبار دغص بيك الله حطياتيا كنت غزا يغبا اكا ايو انا البات دمصك حساب تزارب كان غير كان تهون كخ وغزي ابير املح بدل يقرب للي اسملكا سلي خادي فسس 24 ساعه زور دم سلازلو نحوارو ها تنصح صقم يبلكان بزي مصك حساب جن ايتكونن ايتكونن زياده كله خا امونغو حساب امونغو اردن دلو فلي كان لا ليو غبا مصحف كزار كله قال اي قرنطوس 10 معراف 45 مس فلطت املخ زصار لعل زبل حيل كله لمئزاس كريستوس نمار كله انا تاي زت ارد اردي نفرسل انا اي بلالو حد ارد له حد حساب له اردي كسرح كله بحد امني كونن بحد كلت 3 4 امني تدراري بخم سرح حساب ناب عبد سرح له مجدي قداماي قال اي سالساي معلتي ان تدغاغم ان كما ساكنس مصخا ارد خي تسرح كله افرس سويخه كما غير كتفرس زبل بمئزاز كريستوس نفرسو لي انايلو كريستوس تعزيزو ذهب كان بصرحو النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو اذا ارد ذهب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينت فلاطا طلع يسدو زي تبارخ قالو مخنيات زي منغار زي مفلاط وي بخاله حساب تمص بمغبار نابنت سبات بخلطه مجدنا برخته اتول تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز صلخو سلز صمكو سلز غلغلكو برخت يغباني زبلو اي اتونيوم لوقاس 10 تحو مشغاب حدث 30 كتر ايو اب غزاني رندي نوي حمت اغلغل كان دي اي بارخ اندي زبل سب اي نيرو غلغليوم بام بعل لوقاس 10 شمنته انا خمس غون يدلو حقياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سو مني صو مني صلي عشرك اي هبه دبل كان صدقي دبحال برخت وصينا نفطا قال قال سبات نويح بمجلغالوم نويح بمنبارم ابغويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبايز دلي سبات كبرخت ترفو خوينوم
تم كانوت كا سلازي تشومكو سلازي تشالوهو نوي حاب غويتا سلازي غوركو سلازي غلغلكو ناغلغلو شم سلازي بالله كم زغبا هو سلازي لهو اي بارخ نيزول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتز ود كايو دقت اي تبارخ افيسون 1:3 قدامي بيتروس 3:9 غلاطيا 3:10 4 برخد مص كريستوس بزبال اكل كريستوس تشكيمونا بيوت كادمص اقوم ساعتها خاطرخ بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان ناب هيوت كادمص برخد يل جن عين صوم عين صلي غصام لا حي لمارت ايكونن كن صومن كن صلن كا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املح دلنا فقري نحزب املح نرسنا زلنا ها ناي معباي دليت ديكوينو بوز مصغله فليحو بحجز ما حز فطر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برهات كريستوس يسوسيو عبد خما ود قدلخو املكتنا دو او املكتكم عمشاي سبات شيطان كا 10 اب كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 517 بلي كل حلفي اذن كل حدش كوينو ان قايدوني عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليبس 3:9-10 دحري زلنا حدكو نابت قدمه يدلو اسبع عوت بخريستوس يسوس يغويل له زخدل دلو مجدي كريستوس يبحال زلوا اب كريستوس كروخو دلنا كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان لعال حجها الو دفرحك منفس بعلو هوني ابامروها مزيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابزا كنوس خا زغبا حقي نايت مال بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مص نيركا اب تعد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بزنس تدي جمرون نيركا اب زيت خسيان تديت خيد نيركا اب سفره تديت عين نيركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون نيركا مسكستو زغبر كا جيغاتات تعسها بعنت يتحبت زبل ازن نامصا كساق كاي تفقدلو اب قدما يزلو يعبي دحري يزلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادي شاي ازي بزغر مغدي كريستيانات كساق يتخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخنتن بيتكون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلاطيميتوس 1:4-7 املاح منفس تبعتن فقر الراس خامك زامبر منفس فرحات ايهابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خط سب مستفلا قرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قالاي كاب حلمي شيطان الحلم طعمي تقملو سباتكم موتو ابو عد حو حرتي ازمات كموت يركم كدهو يخلهم كطمي كاب صلاح كتبارروا كچنقو كتباسو كغدو يخل سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخي اذا حسب لي سناي تلكمو فريسو فريسو فريس اي ترى ادو زي ابيهر زعباكم زحاسوا ابزي يدلو ابلي يتلم املاح كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقس قداماي بلو مع تحسوا زغب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كلتن بلو مع تحسوا وعلك كلاي ابيو شامنا معرف حلمي وي شيطان حلمي يسددو سالساي سغا غازدليو ايو واتكو ديودا حدا شمون تنچاتن يحلمنا ناول الرخوصو اما قرا شخا امات يوس حدا معرف اب كله ابز فتره 30 شعاتن جميركم املاح كحلمي يلقى ذا كل حلمي امين ون مالت ايكونن كاب املاخنا املاخن باملاخن زيكونه كتفلطه بتعمي قليل نحد نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاح سنه تخوينو تقبلو زياده كلغن مبغسي ناتكا ناتي حلم زيكونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر هنا نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زمصو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو لصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن الزياء قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بك دانيال 3:16 مساتو سيدرق مساق ادنيغول شوعت شاي تحو قاصيلو نتزامنو متان كملسو سلاز دوبلات تصلخايو كلا اي
እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝሆነ ጸሎት ይጸልይ ሰማ ከም ፈቃዱ ይጸልኻ ይቸግበራ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንቶ ደንጊ ከም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልኻ ስለዚህ ቀረካዩ መጽሐፍ ክዛረው ከሎ አልአዛር መይቱ ነጊሮ ነኦ ይፍቅሮ ነበረ ሞ ደንጎየ ይዝብል እንደህ ደንጊ ካሲ ይፍቅረካሎ ማለት ነው ሃና ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በአል ሳሙኤል ካብ ዳንክ ሳቢኤል ሸባ ቃላቶም ዘይወድ ከበት ሰባት ትወልድ ያ ደንጊያ ዮሴፍ ደንጊ ተወልደ እብራሂል ሲ እብራሂል ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብጽ እንደባላ ካርታ አብ ዓለም ደው ከብል እግዚአብሔር አምላክ ኒሳ አብርሃም እስራኤል ሐሙሽን አመት ከደንጊ ሆሎ ዘረአ ቆመልዩ አጆካትኩም እንተ ደንጊው ምድር ድጎዙ ሰባተን ካባኹም ካ ጸሎትኩም ድውለዱ እንቋ ደንጎየ ሰላም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮቅ ትምህርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብክልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብዝስዕብ ቴሌፎን ወይ ኢሜል ተወኮሱና ሰላም ከመይ ጸንሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹምማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎ እንተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎ እንተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ እስከ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከምዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከምትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጻኩም ተተባሪኽኩም ንኻልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስለ ሳብስክራይብ ድብ ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣጉኡ ከዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም ታደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም